ایڈے نا ہبرے کنگی امام صاحب۔ بگو بیٹا۔ ما مرچی چہ بعد تئی مسیت ءَ نماز وانگا نیائیں۔ چیا بیٹا؟ ہاں امام صاحب، ادا نشتہ، یکے نشتہ موبائل ءِ گونا سر مسرے، یکے دنیائی ہبرے۔ اے مسیت ءَ اللہ ءِ لوگ ءَ چو کجا بی امام صاحب؟ اچھا، اے ہبرے۔ ما ترا یک تجویزے گوشیں، سر عمل کنے؟ ہو امام صاحب، انشاءاللہ۔ یک منٹ ما پائے گیا۔ اچھا، اے آپاں بزو نا، اے آپاں بزو، چو برو وضو کانے آ، پدا بیا، اور اشان چی یک قطرہ آپ بھی مکپی۔ صحیح۔ اشے امام صاحب، یک قطرہ بھی نہ کپ۔ اچھا، تو اے منا بگو، آ دو مردم جہاز نشتگے تا، چے میسج کنگے تا؟ بارے منا خبر نہیں امام صاحب۔ یک بچکے جو برزا نشتگا، چے کنگے؟ بارے منا خبر نہیں۔ بیٹا، انچو کہ انسان اللہ پاک ءِ گونا تعلق بنائینی نا، آ انگو آنگو نچاری، آ میسج کنگے، اے میسج کنگے، آ کہ سیدھا اللہ پاک ءِ گونا وتی تعلق ءَ جوڑینی، آ رو، آ مردم ءَ نچاری، وتی نماز ءَ وانی روتے۔ کسے کہ مردم ءَ چاری، آئی نماز نماز نیا گڑا۔ کسے اللہ پاک ءِ گونا تعلق جوڑینی، آ انگو آنگو نچاری، کئے کئے نئے، آ وتی نماز ءَ وانی روتے۔ امام صاحب، ما باز غلط سوچے بوتا منی، نوں انشاءاللہ ما اے پیمیں نہ سوچی ہبر۔